Welcome ہو ڳیا، welcome. یکے دوستیں دا۔ 9 وڄے لائیو آوݨا ہم تے 9 وڄ کے 11 منٹ تھی ڳئے۔ تھوڑا بہت لیٹ تھی ڳئی، وت لیٹ تھی ڳئی۔ مارکا، مارکا ڳالھ ہے ایویں، تساں سمجھو جیویں۔ لیٹ میٹ ہو جاتی ہے، کیونکہ جس ٹائم میرا دل کہتا ہے، آج کل اپنے دل کی سنتا ہوں، میں ولا کر ݙینا، ٹھیک ہے نا؟ جیلے دل آکھے ولا لائیو آ وینا۔ باقی یکے دوست آ ونڄو، ہک ہک کر تے آ ونڄو، گپ شپ لینے۔ اڄ سارا ݙینہہ کجھ مصروف ہاسے، ڈی جی خان ہاسے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ماموں جان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ ماموں جان۔ آصف خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ Welcome ہو ڳیا ڈبہ پیک۔ ݙے حال آصف خان، فٹ ہیں، خوش ہیں؟ عامر نال ٻیٹھی ہیں۔ او با ملیر میں ستا پیا سی، او یار۔ ملیر خالد کوں سردی لڳی ہوئی شاید۔ ٹھیک، الحمدللہ، آپ سناؤ، سنائیں کیسے ہیں، کیسے ہو؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک۔ عامر خان، السلام علیکم پیارا ملیر۔ وعلیکم السلام عامر ملیر، عامر ملیر، تیری زندگی دی خیر ہوئے۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ عامر خان۔ سرائیکی رونق 3225، میرے پیارے بھائی جان عبدالحمدانی صاحب۔ السلام علیکم مرشد۔ وعلیکم السلام بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہوئے۔ Welcome ہو ڳیا عبدال بھائی جان۔ جی جی، اوکے آصف خان، اوکے۔ او سم ڳیا سی باقی۔ باقی کیسے ہو سر جی؟ الحمدللہ بالکل ٹھیک بھائی جان، اللہ پاک دے احسان۔ تساں ٹھیک ہو بھائی جان؟ عبدال بھائی جان، فٹ ہوں، اللہ تعالیٰ دا شکر ہے، فل چس چیندے پیوں۔ یار لائیو کوں لائک کر ݙیسو، لائیو کوں لائک۔ سڄی سائیڈ تے اتوں ترے ڈاٹ کھڑے ہوسن، ترے ڈاٹ، ٹھیک ہے نا؟ تے اوندے بعد ترے ڈاٹ تے ݙیسو تلو انوٹھے دا بٹن کھڑا ہوسی، اونکوں پریس کر گھنو، اونکوں ایویں ݙانگ مار ݙیو۔ خیر ہووے، ہک لائک کر ݙتے، پتہ کون کیتس، آصف کیتس، عامر کیتس یا عبدال بھائی کیتے نے۔ ٹھیک، الحمدللہ۔ میری ملیر، آپ سنائیں کیسے ہو؟ الحمدللہ، بالکل ٹھیک ملیر۔ اللہ پاک دے احسان ہن، فٹ ہوں، دعائیں ہن، تہاݙی زندگی دی خیر ہووے۔ Welcome ہو ڳیا، welcome. میں نے لائک کر دیا۔ بالکل، بالکل، آصف خان لائک کر ݙتی، بالکل محبتاں لائک کر ݙتی۔ ہک پتہ لڳ ڳیا، ٻیا عامر خان وی میں لائک کر ݙتس۔ عبدال بھائی وی کر ݙتے نے، شاید ترے لائک تھی ڳن۔ پہلے چھی بندے ٻیٹھے ہن، ہݨ چار بندے ٻیٹھے ہن۔ چلو، welcome ہو ڳیا ہک دفعہ ولا سارے دوستاں دا۔ جی، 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 اوکے۔ آصف خان، ٻیا نواں تازہ ݙیو حال۔ عامر دا حال ہے، عامر فٹ ہے؟ تہاݙی فل خیر ہووے، فل مل خیر ہووے۔ فہد خان، السلام علیکم خان۔ وعلیکم السلام، بالکل وعلیکم السلام۔ فہد خان، کیا حال ہے دا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ویلکم ہو ڳیا۔ کیا لکھی پئی آصف خان؟ چپ کر ماموں، تو سیل سوال ہونے تک تو کٹیا سے ماموں۔ کیا آہدا پئیں، اردو لکھے جیڑھی عربی پشتو ماری پئیں، سمجھ نہیں آندی پئی کیا آکھݨ چاہندیں۔ محمد یعقوب ہائے ٹو ہو ڳئے بھائی جان۔ السلام علیکم یعقوب خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ویلکم ہو ڳیا تہاݙا ڈبہ پیک۔ سلام ولا کیتا کرو بھائی جان، ثواب مل ویندے۔ تہاکوں وی ملسی تے ساکوں وی ملسی۔ کمنٹ کریسو سارے دوست۔ کیا آہدا پیا آصف خان؟ ݙسیں ولا۔ یعقوب عرف لالو خان۔ اوکے، اوکے، لالو خان، ہݨ میں سمجھ ڳیا۔ توں آصف نال ٻیٹھی ہیں، آصف نال، عامر نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میݙے چینل کوں کݙاں کنے سبسکرائب کیتی؟ یعقوب خان، ݙسیں ولا۔ میں نے کہا ماموں چپ ہے، ابھی تک تو آپ کے ساتھ تھے۔ بالکل، بالکل، ساتھ ہاوے، تہاݙی فل خیر ہوئے۔ ہاں، سبسکرائب کرنے سے ماموں۔ اوکے، سبسکرائب کر کے چلو، محبتاں، thank you. نہ، اسیں تابعدار سے خدا، تابعدار سے آصف خان۔ اساں تابعدار سے، فین تاں دور دی ڳالھ ہے۔ توں تاں میݙا پیارا بݨے جائیں۔ تیݙی زندگی دی خیر ہووے۔ سیف ٹی وی، السلام علیکم۔ وعلیکم السلام سیف بھائی، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے سیف بھائی؟ تہاݙی فل خیر ہووے بھیا۔ ٻیو حال؟ سخی سرور اللہ میلہ شروع کروائی پیو بابا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاݙی میں ویڈیو ݙٹھے می۔ چھا ڳیو، چھا ڳیو تساں۔ الحمدللہ ٹھیک بھائی، آپ سݨاؤ؟ اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک۔ سیف بھائی، تہاݙے دعائیں ہوون۔ ٻیو حالے میلہ زور کݙاں تک ہوندے؟ کتی جمعراتاں زور ہوندے سخی سرور اللہ؟ سیف بھائی ݙسیسو۔ محبتاں آصف خان دل بھیجی پئے۔ مہر غفار خان، شادی کھا لی ہے؟ جی جی، الحمدللہ، الحمدللہ، شادی کھا گھدے سے، ٻی ڳالھ کائنی۔ خدا ٻی ڳالھ کائنی، فل چس چاتے سے شادی تے۔ توں کائنا ہاویں، تیکوں مس کیتے سے، لیکن ملیر خالد کٹھیا ویڈیو شیڈیو بݨائے سے تے ٻی ڳالھ کائنی تھئی۔ سیف بھائی آہدے پئن 28 فروری دے بعد میلہ فل سٹارٹ تھی ویسی۔ اچھا، اچھا۔ 28 فروری دے بعد میلہ فل سٹارٹ تھیسی۔ حالی میلہ منڈی مویشیاں اڄ کنے شروع ہے، کل کوں؟ کل کنے شروع تھیسی، ݙسیسو سیف بھائی۔ میلہ منڈی مویشیاں ٻہوں وݙا میلہ ہے۔ تے پچھلے سال تے اساں ڳئے ہاسیں، پھر پتہ کائنی ترتیب بݨسی ول ویسوں شاید۔ انجوائے کیتے سے۔ بالکل، بالکل انجوائے کیتے سے آصف خان۔ تیݙی فل خیر ہووے آصف خان۔ سیف ٹی وی، اپنے سبسکرائبرز کو بھی دعوت دو ہمارے چینل کا۔ میݙے یار طبیعت خراب ہے، ہذا طبیعت خراب ہے۔ ہوا تون۔ باقی آصف خان، عامر خان، باقی جیڑھے دوست ݙیہدے ٻیٹھو، سیف ٹی وی دے چینل کوں سبسکرائب کرو، یوٹیوب چینل ماشاءاللہ ٻہوں اچھا ویڈیوز بݨیندے تے ساݙا ٻہوں پیارا دوست ہے، ولا ساکوں دعوت وی ݙتی کھڑے میلے دی۔ باقی او نصیب دل جݙاں ہݨ نصیب ہوسی تاں ملاقات کریسوں مزید۔ اوویں تاں ملاقاتاں ہن پیاں، لیکن میلے تے اگر نصیب ہوسی تے ول انہیں کوں ضرور ملسوں۔ باقی انہیں چینل کوں میں سبسکرائب کر ݙیو، ولا کمنٹ میݙا ناں لکھائے، کمنٹ میݙا ناں لکھائے۔ عامر خان، لالو خان دے چینل کنے وی اور یعقوب خان دے چینل کنے وی سبسکرائب کرائے چا، عامر خان وی دی۔ تے آصف خان، اوکے ماموں، thank you. Khosa وائس، السلام علیکم۔ وعلیکم السلام کھوسہ وائس بھائی جان، کیا حال ہے بھیا، ٹھیک ہو؟ فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں، خوش آمدید۔ ٻیا سیف بھائی، ݙیو حال، کیویں گزردی پئی زندگی؟ ݙیسو حال نواں تازہ۔ کھوسہ وائس بھیا، کتھوں کنے ساݙی لائیو ݙیہدے ٻیٹھے وے؟ ݙسیسو ول بھیا۔ باقی welcome ہو ڳیا، welcome ڈبہ پیک۔ کیا حال ہے میرے پیارے تے سوہݨے بھرا؟ اللہ تعالیٰ دا شکر ہے میرے پیارے بھیا جان، بالکل ٹھیک ہے۔ کھوسہ وائس، تساں بھیا ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ لائک کا گلا گھونٹ دیا ہے پیارے بھائی۔ محبتاں بھیا، کمال محبتاں۔ چنڳا کیتے وے، گلا ایندا گھٹ ݙتے وے۔ ایہیں ݙا دے، ٹھیک ہے نا؟ میں تے آہدم ݙانگا ماروا لائک۔ کمال محبتاں بھیا، اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ڈبہ پیک، ہک تے اساں تہاکوں welcome آہدے ہیں، اوندے بعد تساں ساݙے چینل تے ولا او سبسکرائب والا او جیڑھا ہوندا نی، او ٹلا، اونکوں ایویں ݙانگا شانگا مریسو، ولا کمنٹ کریسو ساݙی کوئی ویڈیو تے، ولا انشاءاللہ اساں وی تہاݙے چینل کوں ݙانگا شانگا مریسوں۔ ادا میں ڈی جی خان دا ہاں۔ اچھا، ماشاءاللہ، اساں وی ادا ڈیرہ غازی خان دے سے، ماشاءاللہ۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ڈیرے وال زندہ باد، یکے زندہ باد۔ باقی اچھا سئیں، آفیشلی منڈی مویشیاں 22 فروری توں ٹو 28 فروری تک۔ اچھا، اچھا، اچھا۔ ویسے مطلب ہے میلہ منڈی مویشیاں آفیشلی طور تے 22 کنے شروع تھیندے، 28 تک، صحیح، 28 کوں ختم تھی ویندے، صحیح، صحیح۔ انشاءاللہ چکر لیسوں انہیں ݙیہاڑیں دے وچ، 22 کنے، 28 کنے پہلے پہلے، 28 کنے پہلے پہلے انشاءاللہ۔ سیف ٹی وی آہدے پئن، اس بار تو صرف رمضان شریف تک ہے، پہلے تو مارچ تو اپریل اینڈ تک رہتا تھا۔ اچھا، اچھا، جی، جی، بالکل، ماہ رمضان شریف وی آ ڳئے، ماشاءاللہ، الحمدللہ، اللہ پاک دے کرم دے نال۔ ٹھیک ہے نا؟ الحمدللہ، الحمدللہ، ماہ رمضان شریف وی آ ڳئے۔ اے بندہ ہک نتن کنڈا، نتن بھائی جان، گالی نہیں دینے کا۔ جی الحمدللہ، ہم مسلمان ہیں بھائی جان۔ آپ کو کوئی مسئلہ ہے تو بتائیں، آپ گالی دے سکتے ہیں، نو ٹینشن، لیکن ہم آپ کو گالی نہیں دے گا، کیونکہ ہم مسلمان ہیں، ٹھیک ہے نا؟ آپ میں اور ہم میں کیا فرق رہے گا اگر میں نے آپ کو گالی دے بھی دی؟ باقی آپ کو welcome ہو گیا، ہم آپ کو ڈبہ پیک welcome کہتے ہیں۔ ایں سال مطلب گھٹ ݙیہاڑے ہوسی میلہ۔ ست جمعراتاں ہوندے ویسے میلہ سخی سرور والا۔ ایں پھر واقعی ماہ رمضان وچ آ ڳئے نا، او گھٹ ہوسی۔ اچھا سئیں، سبسکرائب کر دیا ہے۔ کھوسہ صاحب بھیا، کمال محبتاں، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اساں وی انشاءاللہ سبسکرائب کر ݙیسوں۔ ضرور بھیا، ضرور۔ کمنٹ کرائے میری پہلی ویڈیو دے وچ۔ ٹھیک ہے نا، ایویں تہاݙا چینل متاں میکوں نہ ہی لبھے سرچنگ دے وچ۔ تاں کمنٹ جیلے تھیا کھڑا ہوسی، ولا ایویں بآسانی اساں تہاݙے چینل تے آ ویسوں۔ پہلی بار آیا ہوں بھیا، محبتاں، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ساݙے ڈیرے وال ہیوے تے ساکوں ٻہوں پیارے ہیوے۔ ٹھیک ہے نا؟ او آہدن وطن دا کاں وی پیارا لڳدے۔ ویسے تاں میں وی وطن تے ٻیٹھاں، لیکن شہر دا کاں وی ٻہوں پیارا لڳدے۔ اچھا سئیں، کمنٹ پڑھدا ٻیٹھاں میں۔ یار، 13 آئی فون کا مائنڈ بنا ہوا ہے، انشاءاللہ کل پرسوں تک لیتے ہیں۔ جی جی بھیا، آئی فون گھنو یار، آئی فون گھنو، اوندے بعد ایڈیٹنگ وی سکھو۔ آئی فون جیلے آ ویسی، آہستہ آہستہ ایڈیٹنگ سکھ ویسو۔ میں یار آئی فون 12 پرو گھدے، لیکن میکوں حالی فی الحال ایڈیٹنگ نہیں آندی۔ ایڈیٹنگ سکھݨا پوندے، لیکن میں آلس کر وینداں۔ یوٹیوب، حالانکہ ہر چیز یوٹیوب تے کھڑی ہے، لیکن آلس کر وینداں۔ تساں گھنو بھیا، گھنو۔ آئی فون دے علاوہ ولاگنگ اگر بندہ کرے تو او پھکی لڳدی ہے، ٹھیک ہے نا بھیا؟ کیونکہ آڈینس فل ایچ ڈی ویڈیوز چاہندن بھئی فل ایچ ڈی ہووے۔ اچھا، کھوسہ بھائی ساݙے پئن، میری دلی دعائیں اور نیک تمنائیں آپ کے لیے ہیں۔ اللہ تبارک و تعالیٰ آپ کو کامیابی دے، سلامت رہیں، سدا خوش رہیں میرے چاند جیسے بھائی۔ بھیا کمال محبتاں، اللہ تعالیٰ تہاکوں بے شمار خوشیاں، ترقیاں، کامیابیاں اور بے شمار عزت عطا فرماوے بھیا۔ جزاک اللہ، اللہ تعالیٰ تہاکوں بے شمار خوشیاں عطا فرماوے، آمین۔ سیف ٹی وی آہدے پئن، یار میں درباروں کی ویڈیوز بناؤں گا آل اوور the Pakistan. جی جی بھائی جان، ڈاکومنٹری ویڈیوز بݨیسو نا، ڈاکومنٹری، صرف درباریں the video نہ بݨائے، جیویں مطلب اے قلعے ہن پراݨے ہن، جیویں کہ قلعہ ہڑند ہے، اوندی ڈاکومنٹری بݨاؤ، اوندے بعد قلعہ دلو رام دا ٹھیڑھ ہے، اوندی ڈاکومنٹری بݨاؤ، کوٹ چھٹہ شہر دی ڈاکومنٹری بݨاؤ، سخی سرور دی ڈاکومنٹری بݨاؤ، اوندے بعد جیڑھے شہر ہن، ٹھیک ہے نا، اتھوں the audience تہاکوں ٻہوں پسند کریسی۔ اوندے بعد میں ہک تہاݙی او ݙٹھا ہم یار، او ڈاکومنٹری، پتہ تساں کتھوں دی، سخی سرور دی، پتہ، بلکہ شاکر شجاع آبادی صاحب دی زندگی تے تساں او ڈاکومنٹری بݨی پئے، میکوں یاد ہے ہݨ۔ ݙیکھ گھنو، منے سہیل۔ الطاف بلوچ، السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میری دنیا، میرے ٻہوں پیارے بھائی جان، آہدے پئن نمبر کیوں بند تھا؟ نمبر کیوں بند تھا؟ ادا نمبر، میݙے موبائل دی بیٹری بند تھی ڳئی، ختم تھی ڳئی۔ موبائل میݙے دی بیٹری ختم تھی ڳئی۔ میں اݙے ڈی جی خان ہم شادی تے، تے اوندے بعد رات موبائل لایا، موبائل چل ڳیا، موبائل کائنا بھریا، ٹھیک ہے نا۔ ولا اڄ کیونکہ لازم شادی تے ونڄݨا، ولا اتھاں کنے موبائل ٹھش تھی ڳئے، او موبائل دی بیٹری ختم تھی ڳئی۔ سیف بھائی، السلام علیکم۔ کھوسہ صاحب تہاکوں سلام ݙیندے پئن۔ کھوسہ وائس۔ میری دنیا بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سلام ݙیندے پئن یار کھوسہ وائس، اپݨے ڈیرے وال۔ الطاف بلوچ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کھوسہ صاحب، وعلیکم السلام، جواب ݙے ݙتے وے، کمال محبتاں۔ اچھا سئیں، میرے پیارے معزز قابل احترام بھائی سیف بھائی، سیف ٹی وی، کیا حال ہے؟ کھوسہ صاحب آہدے پئن، کھوسہ وائس آہدے پئن، میرا بھرا اساں ہیں تیݙے تابعدار۔ خادم بھیا، اساں وی دگنا چگنا تابعدار ہیسے بھیا۔ اچھا سئیں، پیارے بھائی، آپ کا نام مبارک کیا ہے؟ بھائی جان، میرا نام عبدالغفار، عبدالغفار۔ ٹھیک ہے نا؟ کھوسہ صاحب، تہاݙا ناں کیا ہے بھائی جان؟ اور تہاݙی ذات کیا ہے؟ سیف ٹی وی آہدے پئن، کھوسہ صاحب، الحمدللہ میں ٹھیک، آپ سناؤ؟ ڈی جی خان کہاں سے ہیں آپ؟ ݙساؤ کھوسہ صاحب، کتھوں ہیوے ڈی جی خان؟ کیڑھی جاہ تے تہاݙا گھر ہے؟ سیف ٹی وی آہدے پئن۔ سیف ٹی وی ہوݨی ساݙے ٻہوں پیارے دوست ہن تے سخی سرور دے ہن، ٹھیک ہے نا؟ انہیں دا میں ݙسا ݙیواں۔ میرے پیارے معزز قابل احترام بھائی سیف خان، میں آپ کا خادم ڈی جی خان سے ہوں۔ صحیح۔ کیڑھی جاہ دے ݙسیسو؟ پیارے بھائی، آپ کے لیے سئیں محبتاں، دل تے پھل بھیجی پئے وے۔ کھوسہ صاحب، کمنٹ میں پڑھدا نہ یار، ناراض نہ تھیسو۔ نال، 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 ہاں۔ بھیا محبتاں، کمال محبتاں۔ آصف خان کݙے گم تھی ڳئے؟ دے بعد او یار ملیر عامر کݙے گم تھی ڳئے؟ کمنٹ کرو یار۔ کھوسہ وائس آہدے پن، پیارے بھائی، انشاءاللہ آپ کے ساتھ ہوں، اب آپ کو سپورٹ کرتا رہوں گا۔ بھیا کمال محبتاں، کمال محبتاں، تہاݙی زندگی دی خیر ہووے۔ انشاءاللہ اساں وی تہاکوں فل سپورٹ کریندے رہ ویسوں انشاءاللہ۔ جی بھیا۔ کھوسہ صاحب، ڈی جی خان کیڑھے علاقے دا ادا؟ کھوسہ صاحب ݙسیسو کیڑھے علاقے دے وچ ڈی جی خان دے؟ سیف ٹی وی آہدے پن، او گڈ آئیڈیا بھائی، ڈاکومنٹری۔ جی جی، ڈاکومنٹری ویڈیوز بھیا لوک پسند کریندن۔ ہݨ فرض کیتا تساں میری فیورٹ شخصیت ہیوے، ٹھیک ہے نا؟ تہاݙی اگر ڈاکومنٹری، تہاݙی زندگی اور تساں اگر کامیاب ہیوے تاں تساں جیلے اپݨی مطلب محنت سٹرگل ݙسیسو نا، تاں ول میݙے اندر ہک جذبہ پیدا تھیسی بھئی سیف بھائی ماشاءاللہ یوٹیوب چینل پتہ کݙاں بݨایا نے تے اوندے بعد اڄ کامیاب ہن۔ تاں کیویں کامیاب ہن، وچ مشکلات وی آیاں ہوسن، تاں میں او ڈاکومنٹری لازم غور دے نال سݨساں اور اوندے بعد شیئر وی کریساں۔ ٹھیک ہے نا؟ دلچسپ ہوندی ہے ڈاکومنٹری، تاں علم وچ اضافہ تھیندے۔ محنت لڳدی ہے ٻہوں ساری ایندے تے، تکلیفاں تے آندین، لیکن کوئی وی کم ہووے تکلیف ہوندی ہے پئی، بس بندہ فیس کرݨ سکھ ونڄے، برداشت کرݨ سکھ ونڄے۔ کھوسہ صاحب آہدے پن، تیکوں ݙیکھ کے دل باغ باغ تھی ڳئے، عبدالغفار میرے پیارے بھائی۔ بھیا کمال محبتاں، تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ تہاݙے اینجھے پیارے پیارے کمنٹ پڑھ تے دل میرا خوش تھی ڳئے اور ٹھردے ٻیٹھوں، ٹھیک ہے نا؟ یقیناً دلوں میں تہاکوں جواب ݙیندا ٻیٹھاں، ٹھردے ٻیٹھوں بھیا جان۔ شاکر صاحب والی ویڈیو تے ریسپانس بھی ملتا تھا۔ جی جی بھیا، ریسپانس وی ملدا، تساں ولا وی مطلب شاکر صاحب دی ویڈیوز ولا مزید نہیں بݨایا، کیویں حال ہے؟ میں تو کمنٹ وی کیتا، ماشاءاللہ بہترین ملی۔ کھوسہ صاحب آہدے پن، میں ٹریکٹر فیکٹری دا ہاں ادا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، ٹریکٹر فیکٹری دے وے پچھے میلہ منڈی مویشیاں تہاݙے نال ہے، ایویں نا؟ چلو، گڈ ہو ڳیا۔ بلوچی بول سکتے ہو کھوسہ صاحب؟ ݙساؤ صاحب بھیا آہدے پن۔ وکاس ایکس مسلم زندہ باد، زندہ باد، زندہ باد۔ مسلم زندہ باد۔ اللہ پاک غیر مسلم کو بھی ہدایت دے، ٹھیک ہے نا؟ ہم غیر مسلم کو بھی غلط نہیں کہیں گے، کیونکہ اللہ پاک تو ہر بندے کو ہدایت دے سکتا ہے۔ ہم تو اس کریم ہستی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی امتی ہیں، جن کو ان کے مخالف یعنی کہ کافر بھی کنکریاں مارتے تھے، لیکن پھر بھی ہمارے پیارے نبی پاک حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کبھی بھی ان کو بد دعا نہیں دی۔ باقی اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ وکاس خان۔ اچھا دا کھوسہ صاحب، جے جے، ٹریکٹر فیکٹری دے ہن بھائی جان۔ صاحب بھائی بلوچی تھوڑی سی آندی ہے۔ سیف بھائی تھوڑی تھوڑی آہدن بلوچکی آندی ہے۔ ٹھیک ہے نا؟ سیف ٹی وی آہدے پن، اچھا کھوسہ صاحب، جی جی۔ اچھا سئیں، کھوسہ صاحب آہدے پن سیف بھائی کوں، سیف بھائی میں آپ کی محبت کا بہت بے حد مشکور ہوں۔ یہ آپ کی اعلیٰ ظرفی ہے جو آپ مجھ جیسے ناچیز بندے کو اتنی عزت افزائی سے نوازتے ہیں۔ میں آپ کی محبت کا بے حد مشکور و ممنون ہوں۔ بالکل، بالکل۔ سیف بھائی ٻہوں اچھے ساݙے دوست ہن اور ٻہوں اچھے انسان ہن، ٻہوں اچھی شخصیت دے مالک ہن۔ سیف بھائی آپ کہاں سے ہو؟ سیف بھائی ہوݨی بھیا سخی سرور دے ہن۔ اچھا سئیں، سیف ٹی وی آہدے پن، جے بلوچ کا کیوں نہیں بتا رہے غفار بھائی؟ ہا ہا۔ جے بلوچ بھیا کمنٹ اوندے میݙے تے کینی ہوندے پئے، تہاݙے ہوندے پئن تے ݙسو۔ باقی واللہ بخدا میرے کہیں نہیں ہوندے پئے، اگر آون تاں میں ضرور پڑھساں۔ ٹھیک ہے نا؟ جے بلوچ دے میرے اڳوں کمنٹ کائنی شو تھیندے پئے۔ یار کھوسہ صاحب، تہاݙے کنے، تہاݙے اڳوں جے بلوچ دے کمنٹ شو تھیندے پئن؟ ݙسیسو، یا آصف خان، تہاݙے اڳوں جے بلوچ دے کمنٹ شو تھیندے پئن، ݙسیسو۔ میݙے اڳوں ہک وی کائنی تھیا ایں ویلے تک کمنٹ شو۔ اچھا، اچھا سئیں، ادا میں نال نال ہاں۔ کھوسہ صاحب، کمال محبتاں بھیا۔ ادا تیݙی محبت دا بے حد مشکور ہاں۔ عبدالغفار بھرا تابعدار، اساں وی تہاݙے محبتیں دے بے شمار مشکور اور مقروض ہیں۔ محبتاں بھیا۔ کھوسہ صاحب، سخی ثروت سے ہوں۔ صاحب بھائی سخی ثروت دے ہن۔ واٹس ایپ تے وائس آندیاں پئن۔ اچھا، بعد سݨسوں، حالی پیارے دوستیں کوں جواب ݙیوں۔ محمد آصف خان آہدا پئے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، ماموں رزاق کی کال آ گئی تھی۔ اچھا، اچھا، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا، ماموں دی کال سݨ گھدے وے، ادے رزاق دی۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ، کوئی مسئلہ نہیں، نو ٹینشن آصف خان۔ صاحب بھائی، آپ کے لیے دل تے پھل بھیجی پئن، ماشاءاللہ۔ کھوسہ صاحب، بھیا ٹھردے ٻیٹھوں گودا۔ سیف ٹی وی آہدے پئن، تکلیفاں آوݨ دے بعد بندہ کامیاب تھیندے۔ بے شک بھیا، بے شک، بے شک۔ ٻہوں، ٻہوں کیا، لکھ روپے کیا، کروڑ روپے دی ڳالھ کیتے وے۔ کوئی وی کم ہوئے بھیا، تکلیفاں ٻہوں ہوندیاں ہن۔ سب کنے پہلے پہلے تہاݙے اتے تنقید تہاݙا اپݨا کریسی، تہاݙا اپݨا۔ جݙاں اپݨا تکلیف ݙیسی تاں ول تہاݙا دل ݙکھسی، تہاݙا دل ترٹسی۔ لیکن جیلے اوں ویلے تساں اوں تکلیف کوں برداشت کریسو نا، ولا بھاویں دنیا کوئی تکلیف ݙیوے کھڑی، تہاکوں کوئی پرواہ نہ تھیسی، کیونکہ صرف اور صرف ݙکھ اپݨے دا لڳدے، اپݨے دا۔ باقی دنیا دے بعد پچھے کنڈ پچھے چس تھیندے، باقی دنیا کوں اپݨے ݙکھ ݙیون تاں بندہ ٻہوں ݙکھی تھیندے۔ اپݨا جے کوئی ݙکھ ݙیوے تاں بندہ ارمان، تاں ٻہوں ارمان تھیندے۔ میکوں گانا نہیں آندا، اے بھلیا کھڑے۔ اے کھوسہ صاحب آہدے پئن، آصف خان بھیا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے میرے پیارے معزز، قابل عزت، قابل احترام بھائی؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے آصف خان میݙا پیارا بھانجا ہے۔ باقی ایندی کال آ ڳئی میݙے وݙے بھرا دے، ول انہاں نال گپ شپ لائے شاید۔ کھوسہ صاحب، بڑی مہربانی۔ کھوسہ صاحب، ادا کھوسہ صاحب، کراچی دا کینجھا موسم ہے؟ کراچی دا کینجھا موسم ہے؟ اچھا سئیں۔ صاحب بھائی آہدے پئن، کھوسہ صاحب آہدے پئن، صاحب بھائی، میݙے منہ دے الفاظ چھک گھندے وے۔ میں بھی پوچھنا تھا، یہ جے بلوچ کون ہے؟ یہ جے بلوچ ہماری سسٹر ہے بھائی جان، یہ یوٹیوبر ہے، بہت اچھی ویڈیوز بناتی ہے، آپ نے لازم چکر لگانا ہے، ٹھیک ہے نا، ان کے یوٹیوب چینل پہ، ٹھیک ہے نا۔ میرے پیارے بھائی، صاحب بھائی، موسم اچھا ہے ماشاءاللہ۔ Thank you, thank you بھائی جان، جزاک اللہ، جزاک اللہ۔ اچھا موسم ہی راہوے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جے بلوچ بھائی جان، بھیا جان، وعلیکم السلام۔ کیسی ہیں آپ؟ ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ لائک ڈن، thank you جے بلوچ صاحبہ۔ ہم آپ کو ڈبہ پیک welcome کہتے ہیں، خوش آمدید۔ ابھی آپ کا کمنٹ میرے پاس شو ہوا، پہلے تو شو نہیں ہوا۔ پہلے آپ نے کمنٹ کیا تو بتائیں آپ۔ مجاہد بھائی تو 7 پلس کی اچھی ایڈیٹنگ کرتا ہے بھائی۔ جی جی، مجاہد بہت اچھی ایڈیٹنگ کریندے، ٹھیک ہے نا۔ لیکن یار میں بھاویں 12 پرو وی گھدی وداں، لیکن میں اتنی ایڈیٹنگ تے محنت کائنی کریندا، ٹھیک ہے نا۔ ایڈیٹنگ تے حالانکہ میݙے نے موبائل وی آخری ہے، لیکن ایڈیٹنگ ویلے آلس کرنا، کیونکہ یار ہک ویڈیو ہے 3 منٹ دی، ٹھیک ہے، جیلے اونکوں ایڈیٹنگ کرو نا، ولا اونکوں ان شاٹ تے سٹو، کم از کم 10 منٹ ان شاٹ اچ ویندی ویندی لا ݙیندی اوہا ویڈیو۔ ایڈیٹنگ ٻہوں مشکل ہے اتھاں یارا، آئی فون تے۔ کہیں کوں ویڈیو سینڈ کرݨی ہووے، پہلے اونکوں سیو کرو، اوندے بعد ولا ڈاکومنٹ اونکوں بھیجو۔ اچھا سئیں، خان وائس پئن، میرے پیارے بھائی، آپ ڈی جی خان کہاں سے ہو؟ کہیں کوں؟ میکوں ہی وے۔ کھوسہ صاحب، کھوسہ صاحب، میں ڈیرہ غازی خان دی تحصیل کوٹ چھٹہ دی یونین کونسل، روہتک محمود ݙٹھا ہوسو یا ماݨہ آمدانی شہر ݙٹھا ہوسو، اوندے نال سندیلہ شریف، سندیلہ شریف بھائی جان۔ اس لڑکے کا کیا حال ہے، چھوٹا شامیر جو تھا؟ چھوٹا شامیر ادا او فٹ ہے الحمدللہ۔ چھوٹا شامیر گودا چس چیندا پئے۔ اونکوں میں لاہور گھن ڳیا ہم، چکر شکر لوایا ہم۔ پچھلے سال نہ تاں پچھلے سال ڳئے ہاسے، اݙے کوئی کیمرہ شیمرہ گھدا ہاسے، میں گھدا ہم DSLR camera گھدا ہم، ملائی موبائل جیندے تے لائیو چلدی پئی ہے۔ اے وی موبائل گھدا ہم۔ چکر شکر لایا ہاسے، پنج چھی ݙینہہ اݙے رہ ڳئے ہاسے۔ چھوٹا شامیر، ٹھیک ہے نا صاحب بھائی؟ تیکوں ݙیکھ کے میں وی ٹھردا ٻیٹھاں گودا۔ بھیا کمال محبتاں، انشاءاللہ میں ٹھاری رہسوں، روزانہ لائیو آندے رہسوں انشاءاللہ۔ جے بلوچ welcome, welcome to ہو ڳیا۔ محمد آصف خان، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے بھائی جان کھوسہ صاحب، کھوسہ صاحب آہدے پئن، صاحب بھائی تہاݙا وی چینل ہے کیا؟ جی جی بھائی جان، انہاں چینل ہے پیا، ایہو سیف ٹی وی انہاں دے چینل دا ناں ہے۔ یار میں ڈی جی خان جاب کرتا ہوں الحمدللہ۔ سیف بھائی الحمدللہ ڈی جی خان جاب کریندن۔ کھوسہ صاحب آہدے پئن، محمد آصف بھیا آپ کے لیے گرم گرم چائے۔ Thank you بھائی جان، آپ نے ہمارے بھانجے کے لیے گرم گرم چائے بنائی اور پیش خدمت کی۔ کیا بات ہے، thank you. اچھا جی، کھوسہ صاحب آہدے پئن، جے بلوچ کو گفٹ واپس لیا ہے۔ گفٹ؟ کون سا گفٹ بھائی جان؟ کھوسہ صاحب بتانا۔ کھوسہ صاحب کہتے ہیں، جے بلوچ کی لائیو پر گیا تھا، میرا ایک میسج نہیں پڑھا ہے اس نے، اس لیے پہلی اور آخری بار گیا تھا آج بھائی جان۔ اچھا اچھا یار، انہاں دا نیٹ سلو ہوسی، تلو لکھی پئن، جے بلوچ آہدے پئن، کھوسہ وائس بھیا، معذرت، میرا نیٹ سلو تھا، اسی لیے آپ لوگوں کے کمنٹس شو نہیں ہو رہے تھے، اس لیے میں نے لائیو کا اینڈ کر دیا تھا۔ کھوسہ صاحب بھیا، انہاں دے نیٹ ورک کائنا ہن، جیندی وجہ کنے او تہاݙا کمنٹ ݙٹھا وی کائنا اس نے، اگر ݙٹھے نے تے مطلب ہے او پہلے لائیو اینڈ کر ڳیا ہوسن، کیونکہ انہاں دا نیٹ کائنا۔ ٹھیک ہے نا، تساں لائیو دا لائیو کیویں کوڑ تے چھک ہے وے۔ ٻنہیں سائیڈ کوں ݙٹھا کرو نا۔ ٹھیک ہے نا بھیا؟ بھئی انہیں دی کیا مجبوری ہے جو او مطلب کمنٹ نہیں پڑھدے پئے، وجہ تے ہوندی ہے۔ اچھا، کوئی مسئلہ کائنی۔ محبتاں بھیا سیف، کھوسہ صاحب۔ محمد آصف بھائی، آپ کا بہت بہت شکریہ کھوسہ صاحب۔ بھیا کھوسہ، thank you. Khosa صاحب آہدے پئن، کافی میسج کیے ہیں لائیو پر، ایک بھی نہیں دیکھا جے بلوچ نے۔ نیٹ ورک کا مسئلہ تھا بھائی جان۔ سیف ٹی وی آہدے پئن، میݙے اپݨے ہیں محلے آلے آہدن، کیا ٹائم ویسٹ کیتی پیو، ماسٹر کوالیفائیڈ ہو کر بچوں والے کام کرتے ہو ویڈیوز بنا کر۔ بالکل، بالکل بھیا، تنقید تاں کریندے رہ ویندن، کوئی وی کم ہووے، کوئی وی شعبہ ہووے، ٹھیک ہے نا۔ ہݨ فرض کیتا تساں ماسٹر بݨے کھڑو، ماسٹر کیتی کھڑو، اوندے بعد تساں مطلب سپاہی دی نوکری جو کریسو نا پولیس وچ، ولا ہی لوک تنقید کریسن، ݙیکھ 16 پڑھی کھڑے، نوکری سپاہی دی ہے۔ کیا یار، معاشرے کوں بس کنڈ پچھے سٹ ݙیو، اگر کامیاب تھیوݨے تاں۔ ہائے، یہ معاشرہ تے جیڑھا اڳوں تے نہیں تھیوݨ ݙیندا گودا۔ یہ لوگ تے ہن تنقید کریندن، ایہے لوک تے ہن کنڈ پچھوں گلے کریندن، منہ تے چنگار بݨ ویندن۔ ایہے لوک تے ہن آخر دے وچ آہدن، انا للہ و انا الیہ راجعون۔ بندہ چنڳا یارا، فلانا اوندا احسان ہا، خوش اخلاق ہا۔ ݙکھ لڳدے۔ زندہ انسان دی قدر کرݨی چاہیدی ہے، زندہ انسان دی اہمیت ہووݨی چاہیدی ہے۔ اچھا سئیں، جے بلوچ بھائی آہدے پئے، نہیں کھوسہ وائس، کھوسہ وائس بھائی جان، میں آپ کے کمنٹ پڑھ رہی تھی، لیکن نیٹ سلو تھا۔ نیٹ سلو ہا، بالکل۔ اچھا سیف بھائی آہدے پئے، سیف بھرا، آپ کیا کام کرتے ہو؟ بھیا انہیں دی نوکری ہے، نوکری، نوکری، نوکری ڈی جی خان وچ۔ اچھا جے بلوچ سسٹر، آپ کی مرضی ہے۔ Okay, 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 thank you. Khosa وائس بھیا، انہیں دی مجبوری کوں سمجھو۔ بہت شکریہ غفار بھائی۔ جے بلوچ بھیا جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوشحال رکھے، آباد رکھے، نہال رکھے، تہاݙی فل خیر ہووے۔ جے بلوچ، آپ کی سسٹر بھی ہے اور اچھی یوٹیوبر بھی ہے، ماشاءاللہ۔ And what's her instruction, bro غفار؟ بالکل، بالکل بھائی جان، ماشاءاللہ، ٻہوں اچھی یوٹیوبر ہے جے بلوچ صاحبہ، اور ٻہوں محنت کریندن، ٻہوں، ٻہوں، ٹھیک ہے نا؟ اور انہیں دے میں جذبے کوں سلام پیش کرینداں، ٹھیک ہے نا؟ انہیں تے ہک فیمیل تھی تے، یار، اساں میل ہیسے، اساں مرد ہیسے، ساݙے اتے لوک تنقید کریندن، ٹھیک ہے نا؟ اے تاں فیمیل ہے، عورت ہے، انہیں تے کتنی تنقید تھیندی ہوسی، ٹھیک ہے نا؟ میں سمجھ سڳداں کتنی تنقید تھیندی ہوسی۔ اور انہیں دی ہمت ہے، انہیں دا حوصلہ ہے جو اے ولا وی انہیں لوکیں تنقید کوں برداشت کریندن، محنت کیتی پئن۔ اور انہیں دے جیڑھے مسائل ہن، میں سمجھ سڳداں۔ باقی انہیں دی محنت کوں سلام۔ ڈبہ پیک۔ کھوسہ بھائی، میں گورنمنٹ دا ملازم ہاں یار۔ تساں گورنمنٹ دے ملازم کہیں وے، ساݙے وی وے پئے۔ سمجھی وے؟ گورنمنٹ دے ملازم۔ وے تہاکوں تنخواہ کون ݙیندے؟ اساں ݙیندوں، اساں، اساں۔ صاحب بھائی، ساݙے ٹیکس دا پیسہ ہوندے، ساݙے ٹیکس دا پیسہ ہوندے۔ What's her introduction, غفار بھائی؟ بھائی جان، کیندا انٹروڈکشن کرواواں، میکوں ݙسو۔ کینکوں؟ کیندا پچھدے پئے وے؟ سیف بھائی ݙسیسو۔ اچھا، سیف ٹی وی بھائی، اس دنیا میں ہم سب مسلمان بہن بھائی ہیں۔ جی ہاں، بالکل۔ بالکل، بالکل۔ کھوسہ وائس آہدے پئن، کوشش کریں بد نسل لوگوں سے تعلق نہ رکھیں، جب یہ ناراض ہوتے ہیں تو عزت پہ وار کرتے ہیں۔ بالکل، بالکل بھائی جان۔ یار، بد نسل ڳالھ اے ہے جو پہلے پہلے ہر بندہ نسلی بݨ تے آندے۔ فرض کیتا میں سیف بھائی دا دوست ہاں، اچانک، ٹھیک ہے نا، اوندے نال میں اتنی چنڳا تھی ویساں، اتنی چنڳا تھی ویساں، اتنی چنڳا تھی ویساں، پر آکھسی یار، اے تاں میݙے بھرا کنے وی زیادہ چنڳا ہے، ٹھیک ہے نا؟ یعنی کہ بھراویں کنے زیادہ کوئی جتنی وی پیارا دوست ہووے، نہیں تھیندا رہندا، ٹھیک ہے نا؟ بھرا بھرا ہوندے نے، خون دا رشتہ ہوندے، ٹھیک ہے نا؟ کہ جݙاں قربانیاں ݙے ݙیندن بھرا، بھراویں دے برابر جے جیݙا دوست ہووے، نہیں تھی سڳدا، ٹھیک ہے نا؟ باقی اوندے بعد بندہ ٻہوں چنڳار تھی ویندے، لیکن جیلے اعتبار بندہ ݙیوا گھندے، بعد وچ پچھے اینجھا ݙنگ مریندے، او جیڑھا دوست بھرا بݨی ودا ہوندے، بھرا کنے زیادہ سمجھی ودا ہوندے، او پچھے پچھتیندے، یار، اللہ اکبر، بد نسلے کوں یار بݨائے میں۔ بد نسلا بعد پتہ لڳدے، پہلے ہر بندہ نسلی تے خاندانی بݨ تے اندر آندے۔ کوئی وی بندے دی زندگی دے وچ، ٹھیک ہے نا؟ کھوسہ صاحب، کھوسہ وائس آہدے پئین، زندگی اگر چین سے جینی ہے تو لوگوں کی باتوں کو دل سے لگانا چھوڑ دو۔ جی جی، بالکل بالکل، زندگی سکون دی اگر جیوݨی ہے تاں لوگیں دیاں ڳالھیں میں ایݙو سݨو، ایݙو کر چھوڑو، ایݙو، ٹھیک ہے نا؟ کیا دے پیچھے چا سٹے، پرہیں کرو، سائیڈ تے کرو لوگیں کوں۔ لوگیں دا میں چڑھدی ہے، میݙا روح کھجی چڑھ ویندے۔ لوگ تاں تنقید ہی کریندے رہ ویندن۔ کتنی تہاݙے وسیبی ہن جیڑھے تہاکوں ڄاݨدن بھئی اے یوٹیوبر ہن، لیکن ولا وی سپورٹ نہیں کریندے، ولا ہی تنقید کریندن۔ او یار کرݨ ݙیو، نو ٹینشن۔ پریں کرو انہیں کوں۔ کھوسہ صاحب، اپنا حصہ۔ کھوسہ صاحب آہدے پئین، اپنا حصہ کبھی مانگ کر دیکھو، سارے رشتے بے نقاب ہو جائیں گے، اور اپنا حصہ چھوڑ کر دیکھو، سارے کانٹے گلاب ہو جائیں گے۔ ٻہوں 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 اچھا ہے لائناں لکھے وے بھیا، ایندے وچ ٻہوں وݙا ٻہوں وݙا ٻہوں وݙا معنی ہے، ٹھیک ہے نا؟ ٻہوں وݙا ایندے وچ مطلب چھپیا کھڑے، ایویں ہے بھیا۔ لکھ روپے دی ڳالھ ہے بھیا، تہاݙی اچھی سوچ کوں سلام پیش کرنا۔ ٻیا میں ایں ڳالھ تے کوئی مطلب وضاحت نہیں کر سڳدا۔ باقی ڈبہ پیک سلام، سلام، سلوٹ تھی ڳیا۔ کھوسہ صاحب، اچھا ڳالھیں کیتے وے۔ کھوسہ صاحب آہدے پئین، صاحب بھرا، کیا کام کرتے ہو گورنمنٹ جابز میں؟ کمنٹس کیوں رک گئے ہیں سب کے؟ کمنٹ رک ڳئے کیا؟ کمنٹ برو دیکھنے میں تھوڑ وہ۔ میں مٹھا تھیا ٻیٹھا۔ اچھا، نال نال، ہاں، کھوسہ صاحب، محبتاں، 7 7 7، thank you. اچھا، کھوسہ صاحب آہدے پئین، کچھ سمجھ نہیں آتی شہر کے لوگوں کی، یوں ہی روٹھ جاتے ہیں آئینہ دکھا کر۔ بالکل بالکل، thank you بھائی جان۔ میں کوڑ تے رس ویندن، رساں جو پریں کرو شہر والے کوں۔ جیڑھا عزت ݙیوے، ہونکوں عزت ݙیو، اے میرا اصول ہے۔ سیف ٹی وی آہدے پئین، جے بلوچ سب بہن بھائی تو نہیں ہیں، کوئی ہسبینڈ وائفز یا کوئی اور ریلیشن مین کزنز، etc، یعنی کہ وغیرہ بھی ہو سکتے ہیں۔ بالکل بالکل بھائی جان۔ ہاں، اے ڳالھ تہاݙی وی صحیح ہے، لیکن ہر اگر مذہب کوں ݙٹھا ونڄے تاں مسلمان جیڑھے وی ہن، بھائی بھائی ہن، ٹھیک ہے نا؟ باقی اوندے بعد ولا اے بھائیاں دے رشتہ ہسبینڈ وائف والا، ٹھیک ہے نا؟ پہلے سب بھائی بھائی ہن۔ حضرت آدم علیہ السلام دے اولاد وچ ہن، ٹھیک ہے نا؟ کھوسہ صاحب آہدے پئین کنیکٹنگ، thank you. تھی ونڄو کنیکٹنگ۔ سیف بھرا کھلدے پئین کھوسہ صاحب۔ 7 7 بھیا، کمال محبتاں جے بلوچ بھیا جان۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ کھوسہ صاحب آہدے پئین سیف بھرا۔ کھلدے پئین۔ ہا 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 ہا۔ اچھی ایگزامپل دی ہے سوسائٹی کی یار۔ جیا جیا سیف بھائی، بالکل۔ یار میں حقیقت میں یکے دے اڳوں سامݨے رکھدا رہنا، ٹھیک ہے نا؟ دنیا کوں دا بس، دنیا کنے سڑیا لاتوں۔ کھوسہ صاحب، کمپیوٹر پہ ٹک ٹاک کرتا ہوں۔ اے جاب ہے سئیں سیف بھائی دی۔ آہدے کمپیوٹر تے ٹک ٹاک بݨیندا۔ ٹک ٹک۔ اچھا، یعنی کہ کمپیوٹر تے ٹک ٹک۔ ٹک ٹک۔ سمجھدے پیو؟ ٹائپنگ۔ انہاں دی سرکاری جاب ہے۔ سیف بھائی آہدے پئین، جے بلوچ، آپ نام کے بلوچ ہیں یا ریئل بلوچ ہیں؟ اے جے بلوچ بھیا ݙسیسن تھوڑا۔ اچھا سئیں سیف بھرا، اللہ تیکوں کامیابی ݙیوے، لال کنوار ݙیوے، کھوسہ صاحب۔ لال کنوار میں آپ دبیمی۔ کھوسہ صاحب آہدے پن، کل میں اپنی بیوی اور بچوں کی یاد میں رو رہا تھا، تبھی امی نے چپل مار کر کہا، کمبخت، پہلے شادی تو کر لے۔ ہاں، بالکل، بالکل، شادی نے پہلے تساں نہ روو بھیا، ٹھیک ہے نا؟ اللہ ݙیسی جیڑھے بعد وچ تساں جی بھر تے روائے، کوئی نہ اٹکیسی تہاکوں۔ پچھے بعد وچ بندہ روندے ودا۔ جتنی ڄہاڑے کنوارے ہیوے کھلو، فل چس چو۔ بعد وچ پچھے ہمیشہ روسو ہی ودے۔ صاف ظاہر ہے ذمہ داریاں آندیاں زیادہ آندیاں، مسائل پیدا تھیندن۔ شادی ماشاءاللہ ہر انسان تے فرض ہے، باقی شادی کرے، لیکن مشکلات آندے رہندن۔ زندگی دی خیر وے۔ اس فیمیل واقعی ہمت ہے ان کی۔ بالکل، بالکل بھیا، انہیں دی ہمت ہے۔ کھوسہ صاحب آہدے پن، ادا آپ کو ایک بات بولوں، آپ ناراض تو نہیں ہوں گے عبدالغفار بھیا؟ جی جی بھیا، ٻولو، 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 ٻولو تے ولا ٻولو۔ تابعدار بھیا، تابعدار۔ حکم کرو۔ تہاݙے، سیف بھیا آہدے پن، تہاݙے ملازم ہیسے تاں ولا ݙے میکوں 10,000۔ کھٹدا پیا آئی فون دا۔ اے گھن بھیا، اے گھن، اے گھن، اے گھن۔ اے گھن، اے گھن۔ اے گھن۔ اے گھن، اے گھن۔ اے گھن۔ اے گھن، ساوے نوٹ گھن، اے گھن۔ اے گھن۔ بس ہݨ کیا یاد کریسیں، ہݨ اڄ دے بعد توں میرا ملازم ہے۔ اچھا، جے بلوچ بھیا آہدے پن، سیف ٹی وی بھائی، اس کا کیا مطلب ہے؟ سو بھیا کدا۔ او شاید تساں جیڑھا آکھیے نا، یکے بھیݨ بھرا کائنی ہوندے۔ کجھ رشتے ہسبینڈ وائف they ہوندن تے کجھ کزن وغیرہ، ETC وغیرہ وغیرہ ٻیلی۔ اچھا، کھوسہ صاحب آہدے پن، کس کو بولا ہے سیف بھرا؟ کھوسہ صاحب آہدے پن، اگر نامعلوم نمبر سے کال آئے اور وہ میرا نمبر مانگے، پلیز میرا نمبر کسی کو مت دینا، چونکہ ملک کو وزیر اعظم کی ضرورت ہے۔ میں بہت مصروف ہوں۔ ٹھیک ہے ادا، ٹھیک ہے، کوئی کوں نمبر نہ ݙیسوں، ٹھیک ہے نا؟ ہاں، باقی وزیر اعظم تہاکوں نہیں بݨیندے، برباد تے نہیں کرݨا ملک کوں، ٹھیک ہے نا؟ تساں سب کنے پہلے جوں ہی وزیر اعظم بݨسو، تساں آکھسو، بھائی جان، نہ نہ، آکھسو، پاکستانیو، سب سے پہلے میرا یوٹیوب چینل کھوسہ وائس کو سبسکرائب کر لیں۔ پچھے ملک ترقی دی راہ تے آسی یا برباد تھیسی؟ سیف ٹی وی آہدے پن، جے بلوچ صاحب کے نام کے ساتھ بلوچ لکھا ہوا ہے، اس لیے پوچھا ہے کیا بلوچ ہیں یا نام لکھا ہوا ہے؟ جسٹ بھیا نام لکھا ہوا ہے، نام لکھا ہوا ہے، ٹھیک ہے نا؟ اور حکم سیف بھائی۔ کیونکہ ہماری بہن ہے تو انہوں نے اپنی ویڈیوز میں بتایا تھا، بلوچ کی نہیں آتی، ٹھیک ہے نا؟ باقی بس ایسے نام لکھا ہوا ہے بلوچ۔ کنیکٹنگ۔ Thank you بھائی جان، کھوسہ صاحب، thank you. نال نال، ہاں، thank you بھائی جان۔ ٹھردے ٻیٹھوں۔ آصف خان، توں کݙے گم تھی ڳئے؟ سیف بھائی۔ کھوسہ صاحب آہدے پن، سیف بھرا، آپ کی تعلیم کیا ہے؟ تعلیم کیا ہے سئیں، تہاݙی نوکری تے لڳ ڳئی ہے۔ ݙساؤ سیف بھائی۔ کھوسہ صاحب پچھدے پن، نیچے آ بھائی۔ ادا آندا پیاں، تلے آندا پیاں۔ سیف بھائی آہدے پن، جی میݙی جند کھوسہ صاحب۔ اچھا، کھوسہ صاحب آہدے پن، سیف بھرا، تیری زندگی دی خیر ہووے، شالا جند جیوی۔ سیف ٹی وی آہدے پن، کھوسہ صاحب، ساݙی تعلیم الحمدللہ ایم اے انٹرنیشنل ریلیشنز ہے۔ اچھا، اچھا، انٹرنیشنل ریلیشنز کݙوں آ ڳئے سئیں؟ چلو، ایم اے تے اساں من گھندے ہیں۔ اوندے بعد فل خیر ہووے۔ جے بلوچ بھیا آہدے پئن، سیف ٹی وی بھیا، ہماری کاسٹ بلوچ ہے، لیکن ہم ہیں سرائیکی۔ ٹھیک ہے نا، تہاکوں جواب مل ڳیا سیف بھائی۔ باقی ہن سرائیکی، ٹھیک ہے نا۔ جیویں ہݨ بھیا امداݨی بلوچ ہن، جوڳیاݨی بلوچ ہن، پھیرو راݨی بلوچ ہن، مرزیاݨی بلوچ ہن، ٻیا کیہڑے جلباݨی بلوچ ہن، ٻیا کون، بغلاݨی بلوچ ہن۔ ایویں بھیا، اے اکثر سرائیکی ہن۔ ساݙے وسیب وچ، ساݙے بیلٹ وچ جیڑھے ٻیٹھن نا، اے جوڳیاݨی، امداݨی، فلاں، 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 ہن سرائیکی لیکن بلوچ، کیونکہ بلوچ قوم ہن، جوڳیاݨی بلوچ، امداݨی بلوچ، تاں ایں وجہ نال اے وی بلوچ سݙویندن، ٹھیک ہے نا بھیا؟ باقی انہیں دی مادری زبان سرائیکی ہے یار، انہیں کوں تے بلوچکی نہیں آندی۔ بلوچ اصل میں ݙٹھے، واللہ بخدا میں ڈی جی خان چوں ولیا آندا ہم، تاں میں رستے وچ ݙٹھے بلوچیں کوں، اور واللہ بخدا دل خوش تھی ڳیا، ٹھیک ہے نا؟ اصل بلوچ بھئی اے ہن۔ سادگی اتنی حد کنے زیادہ اور مہمان نواز بلوچ، انہیں دی زندگی دی خیر ہووے بلوچیں دی۔ باقی سرائیکی وی ماشاءاللہ گھٹ کائنی، مہمان نواز۔ اچھا سئیں، کھوسہ صاحب آہدے پئن، واہ واہ، ماشاءاللہ، پیارا بھائی سیف خان۔ کھوسہ صاحب آہدے پئن، جے بلوچ سسٹر، آپ کہاں سے ہیں؟ اوکے۔ کھوسہ صاحب آہدے پئن، عورت اچھی ہو تو گھر جنت بن جاتا ہے بھائی۔ بالکل، بے شک، بے شک۔ 100%، 100% right, my bro. Khosa صاحب، you are right. جے بلوچ، بہت شکریہ غفار بھائی، آپ نے صحیح کہا۔ بالکل، بالکل بھیا، جے بلوچ بھیا، سلامت رہو، خوشحال رہو۔ Thank you حوصلہ افزائی کا۔ کھوسہ صاحب آہدے پئن، غفار خان، آپ کیا کرتے ہیں؟ میں بھائی جان ادھر، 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 ادھر چکر لگاتا ہوں۔ میری بھائی جان تعلیم الحمدللہ، الحمدللہ بی ایس ماسٹر ہے۔ باقی اوندے بعد میݙے وݙے بھرا سعودی دبئی ہوندن، ݙو بھرا، ٹھیک ہے نا، ہک دبئی ہوندے، ہک سعودی ہوندے۔ اوندے بعد میں الحمدللہ عمرے تے وی ڳیا ہم۔ باقی اوندے بعد میݙے والد صاحب وفات پا ڳئے، اللہ پاک انہیں کوں بخشے۔ باقی میں اتھیں بھیا یوٹیوب دیاں ویڈیوز بݨینداں اور اوندے بعد ݙکھ سکھ وغیرہ بھڳتینداں۔ باقی ٻیا میں کوئی کم کائنی کریندا۔ سارا ݙینہہ میں وداں، انجوائے کریندا وداں، دوستیں کوں ٹائم ݙینداں، ویڈیوز بݨیندا وداں، فل چس اچ آں، مزے وچ آں، مزے دے وچ۔ جیویں بندہ مزے اچ ہوندے نا، مزے وچ، سمجھ ونڄو، میں مزے پیار کنے آہدا رہنداں۔ کھوسہ صاحب آہدے پئن، جے بلوچ، او ہے۔ میݙے موبائل کوں کجھ تھیندے، جن تھیندے۔ میں مل نہیں سڳدا پیا تہاݙے کمنٹ کوں۔ اچھا، میں ہک دفعہ ملدا۔ جے بلوچ بہن، آپ کی کاسٹ کیا ہے؟ کھوسہ صاحب آہدے پئن۔ صاحب بھائی، میں مانا امدانی سے ہوں۔ مانا امدانی سے ہے جے بلوچ بھیا۔ سیف ٹی وی آہدے پئن، اوکے ہو گیا جے بلوچ۔ اچھا، میں ذرا مذاق موڈ میں ہوں، سیریس نہ لینا۔ کھوسہ صاحب آہدے پئن، کھوسہ صاحب آہدے پئن، غفار خان زندہ باد۔ بھائی جان، thank you, thank you, thank you. شکراً یا حبیبی۔ شکراً، شکراً۔ کھوسہ صاحب آہدے پئن، سیف بھائی آپ گریٹ ہو۔ سیف ٹی وی آہدے پئن، مانا امدانی، اچھا، گڈ۔ اچھا، آپ میرڈ لائف میں ہیں یا سنگل؟ یعنی کہ شادی شدہ ہیں یا سنگل ہی وے، ݙسیسو۔ سیف ٹی وی آہدے پئن۔ جے بلوچ بھیا، کوئی بات نہیں۔ سیف بھائی، جے بلوچ بھیا آہدے پئن، کوئی مسئلہ کائنی، سیریس نسے گھندے۔ تہاݙی مذاق وے تاں، مذاق اچ وے تاں، نو ٹینشن، اوکے۔ سیف ٹی وی آہدے پئن، مانا احمدانی اچوں اے پڑھ ڳیا۔ اچھا سئیں، کھوسہ صاحب آہدے پئن، میری دلی دعائیں اور نیک تمنائیں آپ کے لیے ہیں۔ اللہ تبارک و تعالیٰ آپ کو صحت تندرستی عطا فرمائے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ سیف بھائی، ماشاءاللہ، جزاک اللہ۔ سیف ٹی وی آہدے پئن، کھوسہ صاحب، کھوسہ صاحب، بڑی مہربانی۔ کھوسہ صاحب آہدے پئن، سیف بھائی، آپ کے لیے بہت سارا پیار ہو گیا۔ ہائے، زندگی دی خیر ہوئی۔ اچھا، اوندے بعد، آپ کے لیے میرے دل میں بہت عزت ہے، آپ میرے لیے قابل عزت، قابل احترام ہیں بھائی جان۔ اوکے، ماشاءاللہ، بہت اچھی بات ہے کھوسہ صاحب۔ کھوسہ صاحب آہدے پئن، میں کھوسہ بلوچ ہوں، میرا نام نہ لو۔ اوکے، آپ کھوسہ بلوچ ہو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوکے، سیف ٹی وی کہتے ہیں، آر جے مہوش کا یاد ہے غفار جب آئے تھے سخی سرور۔ جی جی بھیا، آر جے مہوش۔ بالکل یاد ہے بھیا، انہیں نال شوٹنگ موٹنگ کریندے ہاسے سخی سرور دے پہاڑیں تے، ٹھیک ہے نا؟ تے میکوں چنڳی طرح تے یاد ہے بھیا، لیکن بس اللہ پاک معافی ݙیوے۔ تکبر انسان اللہ کوں پسند کائنی۔ تکبر، تکبر کھا ویندے انسان کوں، جے جیݙا وݙا یوٹیوبر ہووے، ٹھیک ہے نا؟ ہک بندہ ڳیا ملݨ، تے میں سݨیا 2 لکھ روپیہ کنے، آر جے مہوش صاحبہ، 2 لکھ روپیہ گھنسوں بھئی، تہاݙے چینل the promotion کریسوں۔ میں کہ واہ، ڈکی بھائی تے نیوے جو تہاݙیاں ویڈیوز ملین اچ ونڄن، ہر ویڈیو ملین اچ ونڄے، اتنی 2 لکھ روپیہ دی جو کیا یار؟ سیف ٹی وی آہدے پئن، آر جے مہوش کو یاد ہے غفار، ٹھیک، پڑھ ڳیا۔ سیف ٹی وی آہدے پئن، غفار اور کھوسہ صاحب، آپ نے بھائی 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 بول کر اب سب مجھے بھائی بول رہے ہیں، سو سیڈ۔ سب کنے میکوں سمجھ آ ڳیا بھئی، سب کنے کیا مطلب ہے، سب کیوں آہدے پئن؟ صاحب ظاہر ہے تہاکوں بھائی نہ آکھوں تے وت ہݨ بھائی نہ آکھوں، کیا فرینڈ آکھوں؟ او بھلا اس تے میں نہیں آکھیا۔ تہاݙی خیر ہووے۔ سیف ٹی وی بھیا، محبتاں، کھلدے پئے وے، اساں وی کھلدے پیوں۔ سیف ٹی وی آہدے پئن، آر جے مہوش کا، وت او کمنٹ آ ڳئے۔ جی جی، یاد ہے بھائی جان، سیف ٹی وی۔ کھوسہ صاحب آہدے پئن، نکمے ہو بھائی میری طرح۔ جی جی بھیا، نکما، نکما۔ الحمدللہ کبھی مغرور نہیں ہوا، کبھی غرور نہیں کیا۔ Thank you کھوسہ صاحب، کھلو کھلو، ہمیشہ ایویں کھلدے رہ ونڄو۔ جے بلوچ بھیا آہدے پئن، کیوں سیف بھائی، آپ نے شادی کرنی ہے کیا؟ سیف بھائی، ݙسو، ݙسو، ݙسو ہݨ وت۔ تساں شادی کرݨی ہے کیا؟ تساں پچھدے پئے وے۔ اچھا، سیف ٹی وی آہدے پئن، لائیو سے کوئی اگر چلا بھی جائے، وہ بتا کے جانا۔ جی جی، بالکل، بالکل۔ بالکل، ݙسا تے ویسوں، جیڑھا بندہ تساں جیڑھا آہدے پئے وے، سیف ٹی وی اساں سمجھدے پئے سے، باقی سمجھی ہوئی ٻیٹھن۔ اچھا، اچھا، اچھا۔ کھوسہ صاحب آہدے پئن، کجھ شرم وی کیتا کرو، شرم وی کیتا کرو۔ اچھا، صحیح ہے۔ جے بلوچ، ہا ہا، کھلدے پئن سیف بھائی۔ جے بلوچ بھیا وی کھلدے پئن۔ اچھا سئیں، کھوسہ صاحب آہدے پئن، سیف بھرا میں ویندا پیاں، میری جند، میری جان، میری شان، میرا مان، میرا گھوٹ، او میرا فخر، میرا غرور، میرے دل دا سرور۔ جیویں خیر ہوئی۔ تیری زندگی دی خیر ہووے، کھوسہ بلوچ۔ ٹھردے ٻیٹھوں خدا۔ سیف ٹی وی آہدے پئن، جے بلوچ، میں آپ کی ویڈیوز واچ کرتا ہوں بٹ آپ نہیں کرتی۔ اوکے، انجوائے نہ کیتا کرو غریبیں نال۔ انج نہ کیا کرو، اوکے، اوکے، انج نہ کیا کرو غریبیں نال۔ تساں ݙیہدے وے انہاں دیاں ویڈیوز، او تہاݙیاں کائنی ݙیہدیاں۔ انج نہ کرن، اوکے، اڳوں تے انج نہ کریسن۔ تساں پوریاں ویڈیوز ݙٹھا کرو، او وی ݙیکھسن۔ جے بلوچ بھیا آہدے پئن، جی بھائی میں شادی شدہ ہوں۔ جی جی، شادی شدہ ہیں، ٹھیک ہے نا صاحب بھائی۔ کھوسہ صاحب آہدے پئن، سیف دوست، سیف دوست بولوں گا، اوکے، ہاں۔ آہدا او جیڑھا آہدے بھائی بھائی سݙ سݙ تے یکے بھائی سݙݨ پئے ڳئے۔ سیف ٹی وی آہدے پئن، او شادی شدہ، اچھا، بچے بھی ہوں گے آپ کے۔ جی جی، الحمدللہ شادی شدہ ہے۔ جے بلوچ بھیا جان۔ اچھا سئیں، کھوسہ صاحب آہدے پئن، میں اب جاتا ہوں بھائی لوگ، اللہ حافظ بھائی لوگ۔ کہاں جا رہے ہو بھائی جان؟ گپ شپ لگا رہے تھے۔ مصروفیت ہے تو نو ٹینشن، آپ جا سکتے ہیں میرے پیارے بھائی۔ اللہ پاک آپ کو خوش رکھے۔ Thank you اپنا قیمتی ٹائم دینے کا۔ کھوسہ صاحب آہدے پئن، رکو یار۔ سیف ٹی وی آہدے پئن، کھوسہ بھائی رکو یار۔ اوکے۔ کھوسہ بھائی صاحب آہدے پئن، اللہ تعالیٰ آپ سب کو خوش رکھے۔ آپ سب سے مل کر بہت اچھا لگا، ماشاءاللہ، آپ سب بہت اچھے ہو۔ کائنا بھیا، ملے تے کائنا وے، باقی مطلب ڳالھ کر تے ٻہوں اچھا لڳیا ہوسی تہاݙا۔ بالکل، تساں وی ٻہوں اچھے انسان ہیوے، تاں ٻہوں اچھی سوچ دے مالک ہیوے، تاں ایں وجہ کنے تہاکوں چنڳا لڳے۔ بے حد محبتاں، ٻہوں شکریہ، ٻہوں شکریہ، ٻہوں شکریہ۔ Thank you so much for watching our YouTube live. Saraiki Raunak, Khosa voice. Khosa voice آہدے پئن، سیف بھائی میں اب بزی ہونے لگا ہوں۔ چلو، اوکے ہو گیا۔ کھوسہ وائس، میں تھوڑا سا کام آ گیا ہے۔ اچھا، تہاݙے کنے کوئی کام آ ڳئے، میرا تھوڑا سا کام ہو گیا۔ ٹھیک ہے۔ سیف ٹی وی آہدے پئن، غفار بھائی، جے بلوچ کے ایریا میں کون سے جگہ فیمس ہے for documentary? I will go there for vlogging. جے بلوچ دا شہر ماݨا امداݨی مشہور ہے، اتھاں ولاگنگ کرو دا۔ ٹھیک ہے نا؟ کھوسہ صاحب آہدے پئن، میں اب کام ختم کر کے آؤں گا، اگر لائیو آن ہوئی تو۔ اوکے بھائی جان، ٹھیک ہے، ٹھیک ہے، مسئلہ کائنی، میں بس لائیو اینڈ کرݨ والا۔ میں 10 منٹ خاطر آیا ہم لائیو ٻیلی۔ چلو کوئی ہوسی تے ٻٹ گپ لا گھنسوں۔ تے میں بس ٻیلی 5 منٹ، 10 منٹ خاطر ہوساں، لائیو اینڈ کر ویساں۔ کیونکہ میں ٹک ٹاک تے لائیو آندا رہندا نا، ول ایں وجہ کنے اڄ میں ٹک ٹاک تے لائیو کائنی آیا۔ اتھاں تہاݙے نال گپ شپ چنڳی لڳ ڳئی، ول ایں وجہ کنے ٹک ٹاک تے لائیو نمی ڳیا میں۔ جے بلوچ، آپ بھی چلی گئی ہیں۔ کائنا کائنا، چلی کائنی ڳئی۔ نہیں نہیں سیف بھائی، میں ساتھ ہوں۔ جے بلوچ آہدے پئن۔ Can I go now, my dear brothers? Then no, no, no. Okay, okay, اچھا، جاؤ، جاؤ۔ اوکے، آپ کا کام آ گیا ہے بھائی جان، کوئی مسئلہ نہیں، آپ جا سکتے ہیں۔ Thank you so much. Khosa voice. Saif T V آہدے پئن، جے بلوچ گنگی نہ بݨ، ٻیٹھی کر نہ، ہاں، جے بلوچ گنگی نہ بݨ، ٻیٹھی کر۔ لائیو تے حلوائی رکھ، لائیو تے حلوائی رکھی، حلوائی تے ٻیٹھی ہے بھیا۔ اچھا سئیں۔ جے بلوچ بھیا آہدے پئن، کھوسہ وائس بھائی، اللہ حافظ، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ آمین یا رب العالمین۔ جزاک اللہ بھیا جان۔ سیف ٹی وی، اوکے کھوسہ صاحب۔ کھوسہ وائس آہدے پئن، ادا میں بھی جاب کرتا ہوں، اس لیے ابھی آفس بند کرنے کا ٹائم ہے، اس لیے جاتا ہوں۔ اوکے، اوکے بھائی جان، نو ٹینشن۔ کھوسہ وائس آہدے پئن، اگر مجھ سے کوئی غلطی کوتاہی ہو گئی ہو ہو گئی ہے تو معذرت خواہ ہوں۔ Thank you بھائی جان، کوئی غلطی کائنی تھئی، تہاݙی فل خیر ہووے۔ تساں مسئلہ کائنی، تساں ایزی تھیوو، تساں کم کرو، مسئلہ کائنی۔ بعد وچ انشاءاللہ ٻڑ گپ لیسوں۔ کل کوں میں انشاءاللہ کتنے وڄے، 8:30 وڄے لائیو ہوساں انشاءاللہ۔ ٹائم ہووے تاں جے کہ دوست تشریف گھن آوائے۔ اچھا، اوندے بعد ٻیا کمنٹ سیف ٹی وی دے پئن۔ بھائی نہ آکھو، فرینڈ we نہ آکھو، پھپھڑ آکھو میکوں۔ ہا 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 ہا۔ پھپھڑ او والا تیکوں، تیکوں میݙے نال کرن ٻیٹھا۔ ایݙے ݙکرا ݙیہدا پیا میں۔ انت جلدی ݙٹھے میں۔ یہ پاپڑ کیا بلا ہوتی ہے سر؟ پاپڑ کہیں کیا، پھپھڑ آکھے سی، پھپھڑ۔ پاپڑ سمجھی پئے۔ کھوسہ بلوچ۔ سیف T V, again red, again red, Khosa صاحب آہدن ولا پڑھو۔ پھپھاٹ لکھا ہے نا۔ پھپھاٹ نہیں ادا، پھپھڑ۔ بوا دا پئے، پھپھڑ ہوندے۔ کھوسہ وائس آہدا پئے، لائیو ہر دن ہوتی ہے کیا بھائی؟ جی جی، ہر ݙینہہ ہوندی ہے پئی۔ کݙہیں کݙہیں مصروف ہوواں تاں نمی چلیندا، باقی اکثر میں ہݨ لائیو اندر آندا 8:30 وڄے، ٹھیک ہے نا؟ سیف ٹی وی جے بلوچ، سیف ٹی وی پئن، جے بلوچ، آپ کا کتنا واچ ٹائم ہو چکا ہے؟ 200 گھنٹے بھیا، تلو لکھی پئن جے بلوچ بھیا جان۔ یار لائیو کو مزیدار بنانے کے لیے تھوڑی چل ہونی چاہیے۔ بالکل، بالکل بھیا، تہاݙے محبتیں دا میں بے حد مشکور ہاں تے ولا مقروض ہاں۔ جݙاں میلے تے ہوساں نا سخی سرور، ولا انشاءاللہ ولا تہاݙا اے قرضہ لہیسوں۔ ٹھیک ہے نا سیف بھائی؟ جے بلوچ دے 200 آورز ہن، یعنی کہ 200 گھنٹہ واچ ٹائم تھیا پئے ٹوٹل۔ سیف بھیا، یار تھوڑی بہت طبیعت خراب ہے، کھنگ نہیں چھوڑی پئی۔ سیف ٹی وی آہدے پئن، جے بلوچ بھی لائیو آتی ہیں؟ جی جی بھیا، لائیو آندی ہن۔ شاید 8 وڄے لائیو آندی ہن۔ جی ہاں، 8 وڄے جے بلوچ بھیا جان لائیو آندی ہن۔ تے ضرور انہیں دے چینل دا وزٹ کرو تے انہیں دے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو، فل سپورٹ کرو، فل، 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 فل۔ سیف ٹی وی آہدے پئن، غفار بھائی، آج آپ نے ہماری مرضی سے جانا ہے۔ اچھا، اوکے، اوکے بھائی جان، میں تابعدار، میں تابعدار۔ مسئلہ ہی کوئی نہیں، میں تابعدار۔ کمنٹ کرو ٻیٹھے، جے بلوچ بھیا کݙے ول ڳئے؟ باقی دوست احباب کݙے ول ڳئے یار بھائی جان؟ اتنی دوست ݙیہدے ٻیٹھے ہن، ولا کمنٹ نہیں کریندے پئے، کیویں حال ہے؟ کمنٹ کرو ٻیٹھے، کمنٹ۔ جے بلوچ بھیا کݙے ول ڳئے وے تساں؟ یار، آواز میوٹ لئی ٻیٹھا، کیا تھی ڳئے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، میرے پیارے بھیا جان اسد غفار۔ اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک بھیا جان، تساں ٹھیک ہو؟ فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ اساں تہاکوں ڈبہ پیک اپݨی یوٹیوب لائیو تے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں، تہاݙی زندگی دی فل خیر ہووے، ڈبہ پیک welcome ہو ڳیا۔ ہا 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 ہا۔ کھلو، کھلو، کھلو صاحب بھائی۔ تصور احمدانی میرے ٻہوں پیارے بھائی جان دوست آ ڳئے۔ آہدے پن السلام علیکم بھائی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی جان، کیا حال ہے تصور بھائی؟ ٹھیک ہو ماڑا؟ طبیعت سے ٹھیک ہے؟ Welcome ہو ڳیا، ڈبہ پیک welcome ہو ڳیا۔ خوش آمدید، thank you. Saif T V آہدے پن وعلیکم السلام۔ اسد غفار بھائی آہدے پن نہیں ہے آواز۔ بھیا پہلے میوٹ لئی ٻیٹھم ذرا۔ طبیعت خراب ہے نا، تھوڑا جی میں کھنگ شنگ مریندا پیا ہم۔ او میوٹ جو لائے میرا ڳالھ بھل ڳئے۔ اچھا، سیف ٹی وی آہدے پن، آصف سرور یار تیکوں نمکین روسٹ کھویساں انشاءاللہ۔ نمکین روسٹ، اللہ اللہ کر یار، اللہ اللہ کر، اتھاں ملدے ہن۔ کبھی آؤ نا اکیلے میں، ادھر گپ شپ لگائے گا، ادھر آپ کو روسٹ کھوائے گا، ادھر آپ کو چکر لگائے گا، ادھر آپ کو پیزا کھلائے گا، ادھر آپ کو سموسے کھلائے گا، ادھر آپ کو گنے کا جوس کھلائے گا، ادھر آپ کو لتر، لتر نہیں، کیا چکر لگائے گا۔ صاحب بھائی، تہاݙی فل خیر ہووے، فل۔ اسد غفار بھیا کھلدے پن، فل خیر ہووے بھیا، ایویں کھلدے تے ہسدے تے مسکراندے رہو بھیا جان، اسد غفار بھیا جان۔ سیف ٹی وی آہدے پن جے بلوچ۔ انویٹیشن کارڈ ہمیں بھی ملے گا لائیو کے لیے۔ جے بلوچ بھیا ٻیٹھے وے یا کائنا ہے ݙسیسو۔ آہدن ساکوں وی انویٹیشن تساں ݙیندے وے یا کائنا، میری سارے یوٹیوب چینل تے ٹھکی جاؤ، تشریف گھن آؤ، ݙسیسو۔ سیف ٹی وی آہدے پن، یار آپ کو وائس نہیں آ رہی۔ چچا، یار آواز آندی پئی اوئے ککو۔ میں ڳالھیں ایہو جی کیتے جیڑھا ہݨ تیکوں سمجھ نہ آندیاں پیاں ہوسن چچا۔ سیف ٹی وی۔ تیکوں اینجھیاں ڳالھیں کتھاں سمجھ آندیاں نا۔ کاکا ٻنہیں کوں سمجھ آندیاں پئن، ݙیکھ میرا بھیا کھلدا پئے۔ تیکوں سمجھ تے نہ آسی۔ ڳالھیں جو تے جان۔ شکر تے الحمدللہ۔ کمنٹ کرو، کمنٹ مڑا۔ جی ہاں سیف بھائی، آپ بھی آ جانا ہماری لائیو میں۔ جے بلوچ بھیا جان، thank you, thank you. تساں انوائٹ کیتے وے جے بلوچ کوں، ایکوں، سیف ٹی وی کوں۔ سیف ٹی وی آہدے پن، جے بلوچ آپ کی لائیو پہ چونولیاں الاؤڈ ہوتی ہیں یا نہیں؟ ݙساؤ جے بلوچ بھیا آہدن نا، تہاݙی لائیو تے چبلیاں شبلیاں ماروں الاؤ ہن یا کائنا؟ یہ بتانا، ݙساؤ ان کو، تاکہ ہم اسی حساب سے کمنٹس کیا کریں۔ جے بلوچ ضرور ݙسیسو۔ اسد غفار میرے پیارے بھیا جان، دل بھیجے نے، ہائے، ہیں دل دی تے ضرورت ہے۔ کاش کوئی ہووے ہا جیڑھا حقیقت اچ، ریئل اچ دل ݙیوے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیݙے سال دے داݨے میں ݙیساں۔ اینجھا کوئی سخی کائنی۔ یار بھیا، لائیو کوں لائک ٹھوک چھوڑ۔ اسد غفار، اسد غفار، اسد غفار، لائیو کوں لائک ٹھوک چھوڑ یار۔ تیݙا لائک کائنی آیا۔ اے پنج پہلے دے کھڑن۔ ہک چاچا کیتے سی، اے ٻئے کیتے نے۔ چاچا بزرگ ہے۔ سیف ٹی وی کیویں، توں بزرگ نہیں ویں؟ سیف ٹی وی آہدے پن، بھائی جان سخی سرور کا کھانا فیمس ہے روڈ والے ہوٹلز پہ۔ اچھا اچھا، روڈ والے ہوٹل تے مطلب فیمس ہے۔ میں یار کھادا ہم۔ اے جتھاں زرتاج گل دا ڈیرہ نہیں، اے سخی سرور۔ ٹھیک ہے نا؟ اتھائیں میں کھادا ہم۔ کھانا ٹھیک ہے، بہترین ہے، ماشاءاللہ۔ ٻئی ڳالھ کرنا ہے۔ باقی تہاݙی فل خیر ہووے۔ اے بلوچ بھائی آہدے پئے، نہیں بھائی، چپلیاں الاؤڈ نہیں ہے۔ چپلیاں کائنی الاؤڈ، ٹھیک ہے نا بھیا؟ سیف بھائی، چپلیاں ودن الاؤڈ کائنی۔ جے بلوچ بھائی آہدے پئے۔ اسد غفار آہدے پئے، آپ کہہ تو رہے ہو میں لوں گا۔ کیا لوں گا، کیا لوں گا؟ کر دیا تھا۔ کیندے ویلے لائک کر ݙتا وے، پہلے کر ݙتا اس پچھے۔ کمنٹ بعد وچ کیتے وے۔ چلو، thank you بھائی جان۔ دانے، دانے۔ آپ کہہ تو رہے ہو میں لوں گا۔ توں گھن ݙیسیں دانے؟ اسد غفار ݙسیں۔ میکوں دانے گھن ݙیسیں؟ عبدالرزاق میرے پیارے بھائی جان دی I D توں میرا پیارا بھݨیجا آ ڳئے، آہدے، ماشاءاللہ، بہت خوب ماموں جان۔ ماموں لطیف خان، ماموں جان، thank you so مچ۔ ٹردے ٻیٹھوں، کݙاں دے بعد ساݙی لائیو تے تشریف گھن آئے وے، ایویں ٹھوکے ٻیٹھے رہو تے اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے۔ محمد لطیف خان فرام دبئی۔ لے کے دو گے؟ دانے کہیں کوں گھن تے ݙیواں؟ اسد غفار ݙس ول۔ کوئی میں کہ ساݙا ہویا، ساکوں سال دے دانے گھن ݙیوے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا تیکوں سال دے دانے میں ݙیندا۔ کوئی ہووے ہا تاں اینجھا کوئی ملیا ہی کائنی جیڑھا اینجھا سخی ہووے، اتنی سخی ہووے۔ سیف ٹی وی جے بلوچ، اوکے ہو گیا، میں آج ہی بند کر کمنٹس کروں گا۔ بالکل، بالکل۔ بالکل سیف بھائی، تساں حاجی بݨ تے انہاں دی لائیو تے کمنٹ کرائے۔ ہاں، چپلیاں الاؤڈ کائنی ہوندے۔ سیف ٹی وی آہدے پئن، یار ایک سانگ سناؤ غفار پلیز۔ بھیا سانگ سنگنگ میں ختم کر ݙتی، سنگنگ چھوڑ ڳیا بھائی جان۔ سانگ، معذرت، thank you. میرے پیارے بھانجے آہدے پئن، السلام علیکم، کیا حال ہے؟ عبداللطیف خان، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تعالیٰ کا شکر ہے، بالکل ٹھیک۔ ماموں جان، آپ سناؤ، ٹھیک ہو، خوش ہو؟ ہمارا طبیعت سے ٹھیک ہے نا آپ کی؟ میں بھی بالکل ٹھیک۔ ولا سرائیکی کا لفظ ٹھوکتا ہوں، ٹھاک ہوں، ٹھیک ٹھاک ہوں، خیریت سے ہوں، الحمدللہ، اللہ تعالیٰ کا شکر ہے، لاکھ لاکھ شکر ہے۔ سیف ٹی وی کہتے ہیں، سیڈ سانگ ہو سرائیکی کا، سیڈ سانگ ہو سرائیکی کا۔ تہاکوں پتہ ہے۔ آج سنگنگ ختم کرا توں۔ سیف ٹی وی۔ اے سی میرا بھݨیجا ہے، دبئی ٻیٹھے، دبئی کنے ساݙی لائیو پسند کرݨ ٻیٹھے۔ اے بندہ ولا اݨ پڑھ ہے، میرا بھݨیجا۔ عبدالرزاق دی I D توں ہے ٻیٹھے لطیف۔ اے ولا میری لائیو خاطر سپیشل اے مائیک والا پرزہ ڈاؤن لوڈ کیتے سی۔ بھلے میں اݙو مائیک تے جو آکھاں، جیویں آکھے سی، "السلام علیکم، کیا حال ہے؟" اے ہݨ مائیک تے آکھے سی، اݙو ولا او پرزہ، یعنی کہ ٹرانسلیٹر ہوندے، کیا ہوندے، مائیک تے لکھ ݙتے، ولا اے بھیج ݙیندے۔ انہاں محبتاں چیک کرو، صرف میری لائیو خاطر اتنی کجھ محنت مارے سی۔ اسد غفار آہدا پئے، تمہاری تو زمین ہے، تم لے کے دو۔ کہیں کوں، کہیں کوں؟ میری زمین تے ہے پئی الحمدللہ، کہیں کوں گھن تے ݙیواں داݨے؟ حکم کرے نا۔ داݨے درے، اللہ دا بندہ، داݨے درے۔ جیسے مانگ رہے ہو، اس کی زمین نہ ہو تو۔ ہائے۔ ہاں، اوندی زمین نہ ہوئے، واقعی۔ اے ڳالھ تاں صحیح ہے۔ باقی اللہ پاک زمین ݙیسی، زمین ݙیسی انشاءاللہ۔ بس پرلا ہا کرے، باقی داݨے دی ضرورت کائنی۔ داݨے دی ضرورت کائنی، باقی پرلا ہا تے کرے۔ عبدالرزاق آہدے پئن، یعنی کہ میرا بھݨیجا لطیف خان آہدا پئے، ماشاءاللہ، بہت خوب، ماشاءاللہ، بہت خوب۔ زندگی دی خیر ہووے تیݙی، لطیف خان ماموں جان۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے، تہاݙی دئیں دئیں ہووے۔ تہاݙے ناں دے نعرے ہوون، ایویں تہاݙے پچھوں قرضے والے تہاکوں دھرکئی ودے ہوون۔ تساں ایویں اڳوں ودے ہوو۔ تے ایویں بس او آکھن، عبداللطیف زندہ باد، عبداللطیف زندہ باد، لطیف وت بھڄدا ودا ہووے اڳوں۔ باقی فل خیر ہووے لطیف خان، ٹھردے ٻیٹھوں۔ سیف ٹی وی آہدے پئن، ایک سنا یار سانگ۔ ایسے ہاں نہیں کہتے اسد غفار دے۔ یار بندہ ہاں ہاں کرے، جگرا وݙا رکھے، باقی نسے گھندے یار، داݨے نسے گھندے۔ ٹھیک ہے نا؟ سیف بھائی، تساں ولا ولا آہدے پئے وے تاں میں تہاکوں آڈیو دے وچ ہک شاکر صاحب دی غزل او سݨینداں، توجہ کریسو۔ ٹھیک ہے نا؟ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ جو کر سکو وہ کرو۔ صحیح ہے، صحیح ہے بھیا، مسئلہ کائنی۔ Okay, thank you, thank you Asad غفار بھائی جان۔ تہاݙے محبتیں دے مقروض ہیں، مشکور ہیں، thank you. یار سیف بھائی اور جے بلوچ بھیا اور اسد غفار بھیا جان اور میرا بھݨیجا لطیف خان اور جتنے ݙیہدے ٻیٹھے دوست احباب، یکے دی نذر ہک شاکر شجاع آبادی صاحب دی ہک غزل ہے، سماعت فرمیسو۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳولیندے شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ جنہاں دے کہیں دے ٻالاں کوں کھݙیندے شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳولیندے شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندے شام تھی ویندی۔ سماعت فرمیسو، ایہو شعر ولا ہک دفعہ پڑھدا پیاں۔ میݙا رازق رعایت کر، میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ مقطع سماعت فرمیسو۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیرات ہے میݙی، چلیندے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندے شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳولیندے شام تھی ویندی۔ ٻیا حکم بھائی جان۔ اڄ کالا جوڑا پا آ کے۔ You song سݨاواں آہدا پیا میں، کیا آہدا پیا میں؟ کالا جوڑا بھائی جان میݙا کائنی۔ کالا جوڑا میݙا کائنی بھائی جان۔ کالا جوڑا گھدا ہم، درزی صحیح کائنا سیتا ہاسی۔ میں ولا ٻنہیں کوں چا ݙتا ہئی۔ اسد غفار بھیا جان آہدے پئن، واہ واہ، thank you Asad بھیا جان۔ سیف ٹی وی آہدے پئن، ٹھیک ہے بھائی، ہم بھی آپ پتلی گلی پکڑتے ہوں۔ اچھا، پتلی گلی گھندے پئے وے، ٹھیک ہے، ٹھیک ہے، مسئلہ کائنی۔ 4 منٹ ٻئے ٻہو، ولا اوندے بعد 1.5 گھنٹے دی لائیو پوری تھی ویسی۔ اڄ پتہ نہیں، ٻٹیں ٻٹیں دے وچ 1.5 گھنٹہ لائیو میری چلی ڳئی ہے۔ باقی ٻہوں شکریہ نوازش صاحب بھائی۔ زیب بلوچ چلی ڳئی ہے منا۔ تساں جیندی وجہ کنے ٻیٹھے وی ہاوے لائیو تے، بلکہ میری وجہ کنے ٻیٹھے ہاوے بھیا۔ ناراض نہیں تھیوݨا۔ میں تہاکوں پتہ ہے، ایویں ٻٹاں گپاں ایویں ٹھوکی رہنا۔ کیویں ٹھکینا؟ مذاقاں۔ صاحب بھائی، تہاݙی فل خیر ہووے، فل خیر ہووے، دئیں دئیں ہووے، تہاݙے ناں دے نعرے ہوون۔ واہ واہ، کمال محبتاں لطیف خان، ٹھردے ٻیٹھوں ماموں جان۔ اسد غفار بھیا، ایویں کھلدے رہو، ایویں کھلدے تے ہسدے تے مسکراندے رہو، ساݙیاں دعائیں ہن۔ سیف ٹی وی آہدے پئن یار، شکریہ یار، میکوں تیری آواز پسند ہے یار۔ سُر نال بھیا کیویں سݨاواں؟ آواز تاں تہاکوں پسند ہے میری، بالکل۔ تہاݙے محبتاں ہن، باقی بھیا سنگنگ یار چھوڑ ݙتے، میں چھوڑ ݙتے بھائی جان، سنگنگ چھوڑ ݙتی ہے۔ کݙہیں کݙہیں بعض اوقات میں ترنم نال پڑھ گھنداں، باقی اوں دول دمامے نال او ختم کر ݙتی ہے۔ اوہی میں او غزل پڑھداں جیندے وچ کوئی مطلب معنی ہووے، یعنی کہ میری ہک پسندیدہ غزل ہے، سماعت فرمیسو، اوندا ہک شعر میں پڑھداں اور اوندے بعد ہک مطلع، مطلب پہلا پہلا شعر۔ اچھا سݨسو۔ ترنم میں نہیں سݨیندا، سُر نال نہیں سݨیندا، ایویں سݨو۔ کہیں ٻئے ویلے سُر سݨیساں۔ فی الحال میکوں کھنگ تھئی ٻیٹھی ہے، سدھی ڳالھ آکھاں تے تھوڑا ڳلا خراب ہے۔ ٻٹاں گپاں تہاکوں پتہ لئی وی رہندا میں۔ اچھا سئیں، غزل سماعت فرمیسو اسد بھیا اور لطیف ماموں جان، سیف بھائی، ہک غزل دا شعر۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ ہے رب دا گھر، ڈھایا نہ کرو یارو۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ ہے رب دا گھر، ڈھایا نہ کرو یارو۔ شعر سماعت فرمیسو۔ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں۔ کیا؟ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں۔ مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ ہے رب دا گھر، ڈھایا نہ کرو یارو۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ انہیں شعر دا ترجمہ تھوڑا جیہا کر ݙیواں۔ اگر تساں کہیں کوں، کوئی وی فقیر کوں خیرات نہیں ݙے سڳدے، تاں اونکوں جھݨک لا تے نہ پٹھا کرو، ٹھیک ہے نا؟ جھݨکیا نہ کرو، انہیں کوں دھکے نہ ݙتا کرو، کیونکہ انہیں دا وی دل ہوندے، دل اچ اللہ وسدے۔ سمجھ ونڄو، کہیں دا دل نہ تروڑیا کرو۔ باقی 1.5 گھنٹے دی لائیو تھی ڳئی، اللہ حافظ لکھ ݙیسو۔ یکے دوست ہک دفعہ ول اللہ حافظ لکھ ݙیسو، اوندے بعد لائیو دا اینڈ کریندے ہیں۔ ہائے ہائے واہ واہ، ہائے ہائے واہ واہ۔ جی میں لطیف خان، کمال محبتاں۔ Thank you, thank you لطیف خان۔ اسد غفار، اچھا ٹھیک ہے، اللہ حافظ۔ چلو ٹھیک ہے بھیا جان، ٹھیک ہے، thank you. Thank you, اپݨا قیمتی ٹائم ݙیوݨ دا بہت بہت شکریہ بھیا جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ہک دفعہ ولا وی تہاݙا اللہ حافظ آ ڳیا اسد غفار بھیا، کمال محبتاں، بہت شکریہ نوازش۔ Thank you so much for watching our YouTube live Saraiki Ronak. Thank you بھیا، کمال محبتاں اپݨا قیمتی ٹائم ݙیوݨ دا۔ سیف بھیا آہدے پئن جانی اللہ حافظ، کوئی بات بری لڳی ہو، سوری۔ نہیں، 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 نہیں۔ بھرا ہے سارے، کوئی مسئلہ ہی کائنی۔ اینجھی کوئی ڳالھ وی کائنی تھی۔ باقی ساݙی طرفوں اگر کوئی ڳالھ بری لڳی ہووے تاں میں معذرت خواہ، تہاݙی زندگی دی خیر ہووے۔ لطیف خان، اللہ حافظ لکھ، اوندے بعد لائیو دا اینڈ کریندے پئے ہیں۔ میرا بھیا اسد غفار وی اللہ حافظ لکھ ڳئے، سیف ٹی وی وی لکھ ڳئے۔ ہݨ توں اللہ حافظ لکھسیں تے لائیو دا اینڈ کر ݙیسوں۔ ٹھیک نا؟ اللہ حافظ لکھ یا دل بھیڄ، لطیف خان۔ اللہ حافظ لکھ ووئے کاکاؤ۔ کاکاؤ لطیف خان۔ کمال محبتاں، یکیں دوستیں دا، یکیں دوستیں دا، جیڑھے وی جتنی ٹائم we ݙتے نے، میں بے حد مشکور ہاں۔ اللہ تعالیٰ تمام دوستیں کوں بے شمار خوشیاں، ترقیاں، کامیابیاں اور بے شمار عزت عطا فرماوے، آمین۔ ٻہوں شکریہ نوازش، thank you so much for watching our YouTube live. Saraiki رونق۔ میرے پیارے بھانجے دا وی کمنٹ آ ڳئے، آہدے اللہ حافظ۔ اوکے ماموں جان، اوکے، اللہ حافظ۔ یکے دوست دا بے حد مشکور، اللہ حافظ۔ Thank you so much. اللہ حافظ۔